سيد علي انه عدالت بو باهي السوشيال ميديا هي وحيابها ميلها كا قيل لها غير كود الروح كلي ما دير نروحو واطوبها تدخلت يريد يفرتي حوغانا ويي حناقسنيد ابتان كياسي سيد علي انه عدالت بو باهي een muqaalka isaga ah sanaba ku duwaya kama gaarsiin karo hadii aan dhaho kamerada maanta waxa mashquulsanahay caawa ayaa waxa dhigira wax xafladdi 200,000 subscribe kan baad khabar waa markaa sanaba ku buubsinaya waxaan li soo diray muqaalka amsi wana iska nastaarabay laakiin kiisaska socdo ee ninka xaaskiisa laga maamusi karo waxaan li soo diray muqaal markaa kuwa aan alla ii rasuul aqoon oo odayaal ah oo difaacaayo ninkii xaaskiisa guway adduunka hadda joogna hadii hatta nabiga uu gaftay qursadii hortaas نبغي محمد نحريس إيه نبغي كل كل ساعات هذا أوقف تحت الدفاع هذا ما أبي أشياء في الدفاع يعني كي أت أوجدين إيه حاس كيس مع العدي قوي إيه دب يباسين قبل سي إيه دفاع يعني حيلين ويل كينا أد ملا ولو أنت وياك بدو حياته وجاس كن نك كان تسوى كسر جدو أي وحول لي ها ويل كينا أد ملا وأنا صاف صحة والله مو قال هاكا واكا مسوي أنا مو قال مسوي دوبي ربين ومانت أنا بحفلة دو فرنتاي اسكام مشغول سن laakin muqaalkan waxa dhaysnaa ku buubsina dadka soo gudbina maalii hore markaa lahaa Soomaali oday ka degi laadaha dad waxa u maleeynaa in odayaasha naba hadda maxaa socda markaa odayaasha halka ka daari doona markaa daawadiin muqaalkooda waa yaabaysin waxay difaacayaan nin ay og yihiin inuu dambiile yahay xaaskiisa gubay gacan ku dhiglay yahay mudane in la mariyo sharciga islaamka oo ka qabo qofkii qof dilo oo ah isagana إلنا ديلو وكتبنا عليها النفسة بالنفس تاما بين نسين ولكم في القصاص ميا بين نسين وذي عشا مركوا الدفاع عايا وحيلين ويل كينا مبلا هايت موغالك واد داود وانتو مانك راح بحايا وموغال ليابلي مركز سومالي وحكا حسن الله وذي وذي أن الله يرسول أقول أنا أقول ليانا وحا قرنينا قفك دنبيلا وقال قرنينا قفك دنبيلا هنهن لكن أيجا قفك ستو أيجا رأيك وضع دنبيلا أمي قانان بقى ila daawad muqaalka odayaasha hadal ay ku daal marka dhameystin kidba isku soo noqonayo ayagoo difaacay gacan ku dhiglihi aad ogeeday inuu xaaskiisa gubay cabashaan waxaan ka cabanaynaa inaan maxkamaddu gobolka dadka isku si u soo dhaweyn isku si warkooda u tixgelinay garsoorahana waxaan leeyahay gabadha maydka allah u naxariistay cadaalad bay u baahan tahay sayid calina cadaalad buu u baahay social media iyo waxyaabaha meelaha ka qayqayn lahayd taasina ma ahan wixii anigu aan suweynay cadaalaha sameeyeen iyadna yeesan ugu danaynin awalan naftooda ha ugu danayeen waxaan arkayna marqaatiyaal ilmo saqiira oo dhalashay in marqaati loo keeray annagu sideeda sida odayaashu ay sheegeen gabadhan cadaalada u rabnaa allah u naxariisto walaasheen wiilkan cadaalada u rabnaa waxaan shirkan jiraayid sababay oo aan u qabannay محكمة اللي هرجي دبناها هي ضد قديم كشيعان هي هي واحد ما قد يحمل ضي واحد إسلام هاي واحد كتيرة حيسي وكتيرة إسلام هاي هي ما قد يحمل ضي سيدا زدرتين هي شركة شرائط طبعا ومدنا إن كلا هذا ما ربنا ما قال يوم وقع waxaan dhaliishaas ay tahay cabashaan waxaan ka cabanaynaa inaan maxkamaddu gobolka dadka isku si u soo dhaweyn isku si warkooda u tixgelinay ana waxaan codsanay wiilkan ara u horkeena cadaaladda in cid waliba cadaalad hesho cadaaladdii waxaad moodaa inayna maxkamadda gobolka inayna ka dhex muuqan waxyaalaha aan usoo qaadanayno oo ku dhaleelaynana waxaa ka mid ah kow marka hore dadka marqaatiga loo keena qofkii marqaati loo diraa wuxuu doonaa isagaa keena laakiin markii la hor keenay maxkamaddu inay tixgelisay inay sagiir wax ka qorto sagiir muuqanaya inaan cabasho ballaaran oo sharci ah ka qabno kow waxaa ka mid ah sayid cali markii dembiga lagu soo oogayay oo xeraalihii uu ku soo oogayay wuxuu keenay dad aan sharciga islaamka iyo qaanuunku midna u ogoleyn marqaatiyaasha waa ilmo yaryar oo saqiira ah annagu dad muslim ahaanahay meel uu annagu ka colo cuskaday ma naqaano in caruur yaryar oo booyaya oo maxau ahaa maxkamaddii la keeno
ومرقاتي اللي ويديو وحال قربا وحنسلاي هاي حد جود بوسامي وينكا دعوة دوقه وأوسامي وأوت كتكفر فالحافيس كوي مركتاس نوح على نهاية الكاسبان أيضا أنا ماركتي أنا كيفين هنا وحال هاي قرصورة أما قاديه محكمة هو سوى هدي له ما جو أن كاسله إكي جو ريبا هالك كهاد لا يورين علماء شرعي ساري نقول كا مسلمين إلى يوحولي إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل ضدك الدحدي سئنا عدل كحكم تؤيا لغاربا عدل إن كحو كنت أنوى إن وحي إلهي كو أدون صدي آد غادته إيد استلتاك وكو أدعينا إذا كدن بيسارنا أمر إسئنا كو أدعينا هذا عدال دفش هذا عدال دفش بركة سيد نكاس نقدر سورانا وحان لأي قوانا ميتك الله نحر إستي عدالة بيوباهان تاي سيد علي إنه عدالة بيوباهي وحسن أمو دليله دليلها أصلا كعبرا إنه عبرشكنا هاي دليلها سؤال وأنا أركي إنه وداوري إنه يشتري محكمة الله في بيهات وأنا أرنا مرغاتي قال أم جوب مرغاتي أم جوب شو هين إن لي يرى مرغاتي بوي وأنا أركي إنه مرغاتي قال المصغيرة هذا الشيء إن مرغاتي لو كير وأنا أركي إنه سؤالها غير كود وأنا كأركي إنه دليله أنت أسرع عباشا كنا هاي أنا ومدي الدنين إنه عدالة هشو مرحبا بدي أهل كيدي يا أولادي دي عدالة هشو مدي الدنين لكن واحد ربنا عدالة إنه دكتور هلا أنا مدي أنت نهله من نور نهله عدالة هالسمايين يدنا يسون وجود دنين أولا نفتي وضح وجود دنين عدالة دون نفتي وضح أي مركو كوبا دنوتا هدي عدالة در أي دعدنا خسارة وقهر إذا أي يكون عيسى وعلي هذا وحاجرة من ليبان لغو ليبان من ليبان لغو ليبان وحاوية نين أذيك أذوقت هاي وعدالة الدرع انت السمية كو أحضي أظن ما أنت وكل ليبان تأدوية توقتا لكن أسوي من ليبان ويو آخر من ليباني سيدو كريتو لانك كلاوا سيدو كرو حديدنا عكلا وعدالة الدرع السمية أسوينا وأوجي إنه سمينا نك الله سمينا إنه وأوجي كاسمانتي وكل ليبانو ده حبوا كدكت لكن نك أن ليبان إنه آخر خسارة أسوى واقر صورها أما ضد كون الحين وحن لنا مركع نور كي كسو قابنا يا قف كست أو أمد اللودي بي إنه لحدي ذا كشقيه وقرصوره إلهي كعبسو أهل ذي سيد علي يوالدين تي إن أيسان كسو قيب قلين فردقي محكمة أيسان خفر أيسان بناك اللو علي وحيا بعد الله وحما ذي نغطي تذكي الله كيري ماشاس مرقاتياش أهان أرغنانا وحانو أرغنا إن أيسان متقارا مناسب أيسان حين anaguna dowladnimada iyo sharciiga iyo maxkamada iyo hadda la kuuranyahay iyo in dadka walaalnimadooda iyo sharaf walaalyada waa arrinka hadda la kuuranyahay aanu jecelnahay oo aan dadaalka u sameeyneynay dadka ehelada hoggaabada ee ka dhalatay Allah u naxariisto walaasheena dad aan walaalnahay qarabannahay wax badan ay naga dhaxayaan oo dhalinyaro ah walaalnimo aweeyo barnaamijka markaa meesha soo galay iyey qayladii yartay hadii aynu ka jawaabnay oo aadaysanihi la keenay muhiimadda weyn waxay ahayd in sharciga iyo xuquuqda dadku sida mataqaan loo kala leeyahay in mataqaana la wada warsigo baashi marka in wax la siyaasadeynayo ya meesha nooga muuqatay siyaasaduna wax in kaaran weeye dowladnimada iyo mas'uuliyiinta iyo garsoorka iyo dadka meesha fadhiya maamulka maxkamadda dhamaantood waxaad moodaa inaan dareemayna inay la shaqeynayaan hadda social media iyo waxyaabaha meelaha ka qayb qaylinahay
تاسنا ما أهن وحي أنو أسويني أنو سيديدا سيدا أولياشو عيشير قبلنا عدالة أهربنا الله نحرس أولاشير ويلك العدالة أهربنا هاي واداوتين ويلكين أيد ملحن ويلكين وحما قيسانين أين عدالة أهربنا أيها عدالة رادين أيبي ماش عدالة إيلول رادي لاد دادكال أيها عدالة رادين أيبي بسم الله هذه سنة عدالة باهية لول محيو باهن تمر وعجيب مركز سومالي وحيك الدقي الله هذا قضي أن الله إي رسول أقولين ودامداس هرومري قضياش وكفة ديستان وحاق قاميو لان يرا قاميسو اي مكي قوانك دالك ويارو سومالي ينا قوانك قضيه قامينا مركز الله إي رسول أقولينو جيب كتراعي لوسو بوحي قضياش حال مذا وشيغايا حدي ديب كان لوكي سلاع قبر إذنك إذن متشو سامال وحدشن اي وحالي لهذين قبر دين عدالد وبانت قفك ستو حالي لها قفك قعنكو ديق لها حقرين قفك اكتاي انو واحد دلي ابو نبقايستا ولالك هنقضو ولاشا ورحيتا هدي لو دكو دلين ايجين حتى الشيك حقرين مرقاتينا هدزال روا وحربو سيساحا مكاودا عان سيد او شيكتين مركا وذياشا ساوجي تا ويركو دفاعيا وعليهم ويركين ايد ملهان مغالكا دكتاق واي كلي ما انتا عاوة يا حفلت ليهاي هدي يا حفلت كيدي مغالكا سوري هدي يا كور سوري هلا يا بنا مركوا كاسا مغالكا كتب جيربي بل وحاك ليل هذا مغالكا السجا وذياشا ان الله يرسول قولين بل فرين قريب وحاك ليل هذا قيبتكم التي نلو ذاك مغالكا مغالكا ايانو بل ان شاء الله